فير بلاي. رجعنا لكم من جديد في فير بلاي متواصلين حتى الماضي 3:30. نحكيو على حارس المنتخب الوطني التونسي الغايب بطبيعه على ستاج هذا، نعرفوا ماهوش قادر يلعب برشا بطبيعه نعرفوا. نحكيو على معز حسن، امضى منذ اسبوع عقد بعامين مع نادي بريست الفرنسي الناشط في القسم الاول الفرنسي. الصفقه ما تمش الاعلان عليها من قبل النادي كذلك من قبل معز حسن، تو نعرفوا بعد شويه علاش الاجابه من عند معز حسن، تفاصيل المفاوضات، تفاصيل العقد، كذلك شنو من العروض اللي وصل معز حسن. فما كلام على عروض من تونس، من اسبيرونس، كذلك من الكلوب ليتوال، نعرفوا هذا الكل من عند معز حسن. ايضا العروض من السعوديه، الاجابه جينا من عند معز حسن في هذا الحوار الحصري اللي اجريناه معاها اليوم امس. فير بلاي. كما سمعنا الناس الكل اكيد اكسبيرونس جديده اللي كنت مع بريست، لو كان تحكي لنا كيف اسكو سي اوفيسيال الساعه ولا؟ Mais c'est vrai que ça s'est pas trop ébruité parce que je voulais rester quand même assez tranquille. Donc voilà, normal chama. Et mais ça ha ma قلت لحد يعني صح غادي فهمت. Donc قعد نخدم راح لوحدي ومن ما حبيتش يكون يسمع فهمت. علاش؟ خاطر pour une fois حبيت معناتها je voulais me faire petit معناتها je voulais rester discret travailler de mon côté. Et voilà, après quand tout ira bien et tout, ça commencera à savoir. Mais là, dans un premier temps, je voulais juste que ça soit discret, que je continue à travailler tranquille dans l'ombre. حتى الفريق بريست ما أعلنش الصفقة على الباج فيسبوك نتاعو ولا سيت اوفيسيال. لا حتى يعني جافي دوموندي قلت ما نحبش حد يعرف فهمت. فهمتك. C'était voulu, c'était prêt. Quand est-ce que tu as fait mon âme? Ça a fait 2 ans. 2 ans. Tu as entraîné avec Krishna Jmunchufouk dans le Tadab, Mane? J'ai entraîné normalement avec l'équipe. Donc, j'ai fait forme avec Krishna et après, j'ai fait le Inch'Allah. Donc, déjà, j'ai fait forme. Donc déjà ça fait un mois et demi, ça se passe très bien. Mais dans un premier temps, il faut que je me remette en forme, Charles. Le but de toi, quel est le but de cette nouvelle expérience dans la Ligue 1? Votre objectif? Ah, mon objectif, déjà dans un premier temps, c'est de revenir en pleine forme, de retrouver toutes les capacités d'un gardien de but. Et après, dans un deuxième temps, je pense qu'on en a déjà parlé avec le coach et tout le staff. Donc voilà, après, c'est intégrer l'équipe petit à petit, Inch'Allah. Oslo, que des offres d'Ukraine, Mouaz, Zagbama Tsah, fait Brest? Ouais, Oslo, ni Oslo, ni, mais l'Akfaré, j'ai une même Saoudia. Après جوني من ثم اكيبا جوني اخرين مي مش حاجات عجبتني باش فهمتها دونك سي با دي زوف كي مانتيريسي فريمون دونك سي فري كو لا جافي اتوندو بوكو دون ان بروميي تان معناتها جيت ا دو دوا دو سيني لارب سعودي تو بعد بريست جيت و معناتها الشوا نتاعي في فما تبدل. في تونس كانت فما حاجه من تونس؟ في تونس بصراحة لا في تونس ما كانش فما شيء، فما حد مجاني وبصراحة وكن اكيب حتى حد ما ابروشي بور كوك سيسوا، مي ابخي فوالا كوم جو دي سيتي با دو جوا تونيزي سيتي با مون اوبجيكتيف برومي ان شاء الله بيت بلو تار دون ان اوتر روجيست، مي اوزوردي سيتي با مون برومي اوبجيكتيف. نجم نشوفوك معناتها اكيد المنتخب يبقى اكيد اوبجيكتيف اللي كنت ديما الكان الجاية كوب دي موند. اه سافي دي زوبجيكتيف كو جو مسي فيكسي، مي كوم جي دي دون ان بخومي تان جو فو با فير لا ميم ايرور كو جي فات كو جي في اوبارافون او شو ريفوني ترو فيت اي جي با ايتي بيرفورمان. دونك لا دون ان بخومي تان سي ريفين ان بلين فورم اي كان جوري ريكوبيري مي كاباسيتي لا جو بوري مي فيكسي ان اوبجيكتيف دو كان دو كوب دي موند.
ايش تحس في روحك طب بديت ترجع الفورمة بالانترينمون شهر ونص طبعا عندك؟ لا بصراحة مبقاش والله هاني رجعت بالقلي الحمد لله، نزلت مش 100% مي هاني هاني نترينا الحمد لله ونخدم على فون بوغ فينيغ او ميور نيفو اي فوالا ابخي اون ا دي ماتش اميكو ils ont programmé des matchs amicaux avec Brest pour pouvoir jouer et revenir à un meilleur niveau comme je l'ai dit. Ben, باش نكمل معاك اخر سؤال من هنا لوقتاش ان شاء الله نجمو نشوفوك تلعب ولا او موا في الليسته نتاع ال 18. Non, être dans la liste c'est pas un problème. Le problème c'est être prêt physiquement et être prêt mentalement. Après être dans la liste c'est pas un problème, c'est pas le premier problème. Comme j'ai dit, on a parlé avec le coach, il compte sur moi. Après comme j'ai dit, moi je suis quelqu'un, ben, j'ai fait des erreurs dans le passé et aujourd'hui je vais pas les reproduire. Comme je t'ai dit, je préfère revenir en pleine forme et être à 100% des capacités. Comme ça les joueurs ont fait appel à moi, ben, je suis prêt et pas comme j'ai fait auparavant. قاعد ان كونتاكت معز مع ستاف تكنيك نتاع ليكيب ناسيونال. وي يعني جو لا فيريتي سي توجور ان كونتاكت افيك لو بريزيدون اي اوسي افيك لو دوكتور شاملي اي شراف اوسي لا بريباراتور مونتال ليكيب ناسيونال. Et après, je sais, oui, après, j'ai eu l'entraîneur des gardiens aussi. L'entraîneur des gardiens m'a appelé. On s'était écrit 2-3 fois par message. Mais sinon, après, pas plus que ça, quoi. Après, bonne chance, Moaz. Merci, c'est gentil. Bonne chance, Inch'Allah, on se voit à la crib. Inch'Allah, t'as de cas ou t'as de cas, j'ai le feu, Inch'Allah, bientôt, Inch'Allah. Merci beaucoup. Extrait.